أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وصحابك يا سيدي يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا محبوب رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد المستضعفين. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد الساجدين. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد العابدين. الصلاة والسلام عليك يا سيد الشاكرين. اللہ تے نبی دے پیاریو، روزے دارو، اللہ دی رحمت دے طلبگارو، جلدی جلدی اٹھو، اٹھ کے اللہ دے حضور حاضر ہو جاؤ، اللہ نو یاد کر لو، اپنے رب دی رضا دی خاطر اٹھو، اٹھ کے اللہ دا ذکر کرو، اللہ دے حضور حاضر ہو کے سجدہ ریز ہو جاؤ، اللہ دے حضور حاضر ہو کے اپنا دامن پھیلا لو اور اپنی حاجات بیان کرو، کیونکہ اللہ تبارک و تعالیٰ دے ذات مبارکہ یہ بار بار پکار رہی ہے کہ ہے کوئی بخشش طلب کرنے والا کہ اس نو بخش دیتا جائے، ہے کوئی رزق طلب کرنے والا کہ اس نو رزق عطا کر دیتا جائے، ہے کہ وہ اولاد طلب کرنے والا کہ اس نو اولاد عطا کر دیتی جائے، غرض کے ہر جائز حاجت جو بھی بندہ اپنے دل دے وچ
خواہش رکھتا ہے اللہ دے حضور عرض کرے تو اللہ تبارک و تعالیٰ اس دی قبول فرمان گے، اللہ تبارک و تعالیٰ دعا قبول فرمان گے۔ اس واسطے منگتے بن کے اللہ دے حضور حاضر ہو کے عرض کرو، گڑ گڑاؤ، رو کے اللہ کو اپنے گناہوں دی معافی منگو۔ اللہ تبارک و تعالیٰ سب نو معاف فرمانے والا ہے۔ جلدی جلدی اٹھو، اٹھ کے اللہ دے حضور حاضر ہو جاؤ اور سحری دا بندوبست کرو۔ سحری دا وقت ہو گیا ہے، جلدی جلدی اٹھو، اٹھ کے سحری دا بندوبست کر لو۔ سحری دا وقت 1 گھنٹہ 35 منٹ باقی، سحری دا وقت 1 گھنٹہ 35 منٹ باقی نے، جلدی جلدی اٹھو، اٹھ کے سحری دا بندوبست کر لو، روزہ رکھ لو۔ صرف 1 گھنٹہ 35 منٹ باقی نے، روزہ رکھن دے واسطے 1 گھنٹہ 35 منٹ باقی نے، جلدی جلدی اٹھو، اٹھ کے سحری دا بندوبست کر لو، روزہ رکھ لو، 1 گھنٹہ 35 منٹ باقی۔